الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب. وقد قال الله تبارك وتعالى في مقام آخر: ومن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز. وقد قال النبي صلى الله عليه وسلم: إنما بعثت معلما. وقد قال عليه الصلاة والسلام: إنما بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله العلي العظيم. وبلغنا رسوله النبي الأمي الصادق الأمين. ونحن على ذلك من الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀئي دوست دل جي محبت سان درود شريف پڙهو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على بدن محمد في الأبدان. اللهم صل على جسد محمد في الأجساد. اللهم صل على روح محمد في الأرواح. اللهم صل على بلد محمد في البلاد. اللهم صل على قبر محمد في القبور. اللهم صل على روضة محمد في الرياض. صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلا. صلاة تحل بها العقد وتفرج بها الكرب. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتهل. نفس الفداء لقبر أنت ساكنه، فيه العفاف وفيه الجود والكرم. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتهن. نفسي الفداء لقبر أنت ساكنه فيه العفاف وفيه الجود والكرم. محترم دوستو، ڀائرو ۽ بزرگو، جمعيت علماء اسلام جي طرفان شهر جي مختلف محلن ۾ ديني ۽ اصلاحي بنيادن تي دوستن ماهوار اجتماعن جو انتظام ڪيو ۽ اڄ جو هي پروگرام به ساڳئي سلسلي جي ڪڙي آهي. مقصد صرف اهو آهي ته ڪي خير ۽ برڪت ۽ ڀلائيء جون ڳالهيون ڪجن، جيئن پنهنجو وسريل سبق به ياد اچي ۽ ممڪن آهي ته ڪنهن اهڙي شخص کي جيڪو بظاهر دين کان لاتعلق نظر اچي ٿو، ان جي لاء به ترغيب جو ڪو سامان پيدا ٿئي. منهنجا محترم دوستو! الله تبارڪ و تعالي انسان کي اشرف المخلوقات بڻايو آهي. سڄي جهان ۾ مخلوق جا جيڪي به قسم توهان کي نظر اچن ٿا، الله سائين انسان کي سڀ کان بهتر بڻايو آهي. ۽ الله تبارڪ و تعالي انسان کي پنهنجي عبادت، بندگي ۽ ٻانهپ جي لاء پيدا ڪيو. خوش نصيب آهن اهي انسان جن جون زندگيون الله سائين جي احڪامات جي مطابق گذرن ٿيون. الله تبارڪ و تعالي مختلف موقعن تي مختلف نبي سڳورا مبعوث فرمايا ۽ مختلف موقعن تي الله تبارڪ و تعالي مختلف ڪتاب نازل فرمايا. نبين ۽ رسولن جي سلسلي جو آخري تاجدار حضرت محمد رسول الله صلي الله عليه وسلم جن آهن. ۽ آسماني ڪتابن مان سڀ کان آخري آسماني ڪتاب قرآن مقدس آهي. حضور اڪرم صلي الله عليه وسلم جن کان پوء قيامت تائين ڪو نئون نبي يا رسول نه ايندو ۽ قرآن مقدس کان پوء قيامت تائين ڪو نئون آسماني ڪتاب نازل ڪونه ٿيندو. قرآن جيڪڏهن ٿيوري آهي ته حضور اڪرم صلي الله عليه وسلم جن جي پاڪيزه زندگي ڄڻ ته پريڪٽيڪل آهي. قرآن جيڪڏهن اجمال آهي ته حضور اڪرم صلي الله عليه وسلم جن جي زندگي ڄڻ ته قرآن جي علمن جو تفصيل آهي. اسلام ڇاهي؟ قرآن جو چيل ۽ نبيء جو ڪيل اهو اسلام آ. جيئن قرآن حجت آهي تيئن سيد ڪائنات صلي الله عليه وسلم جن جي پاڪيزه زندگي به حجت آهي. سيد ڪائنات صلي الله عليه وسلم جن. وسلم جن جيڪڏهن فرمايو ته روزا رکو ته سيد ڪائنات.